أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين. والصلاة والسلام على رسوله محمد وعلى آله وصحبه أجمعين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم، واهدنا ووفقنا إلى الحق وإلى طريق مستقيم، ببركة القرآن العظيم وبحرمة من أرسلته رحمة للعالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، وبعد. قال: الشكل الرابع، إلخ. أقول من هذه الأشكال الأربعة المذكورة الشكل الرابع، وهو بعيد عن الطبع جدا، لا يستحصل منه المطلوب إلا بالتعسر، وإنما سيستحصل بالأشكال الباقية بالتيسر. ومن هذه الباقية ما هو أقرب إلى الطبع، هو الشكل الأول، والباقية أعني الثانية والثالثة والرابعة ترد عند الاحتياج إلى الأول، والذي له طبع مستقيم وعقل سليم لا يحتاج إلى رد الشكل الثاني إلى الأول، لأنه أقرب الباقين إليه لمشاركته إياه في الصغرى، وهي أشرف المقدمتين لاشتمالها على موضوع المطلوب الذي هو أشرف من المحمول، لأن المحمول إنما يطلب لأجله. واعلم أن الشكل الثاني إنما ينتج، أو إنما، واعلم أن الشكل الثاني إنما ينتج إن كانت مقدمتاه، أي الصغرى والكبرى، فيه مختلفتين بالإيجاب والسلب، أي إذا كانت إحداهما موجبة يكون الأخرى سالبة، وإلا لكانتا إما موجبتين أو سالبتين، وأيا من كان يتحقق الاختلاف في النتيجة. أما إذا كانتا موجبتين فلأنه يصدق كل إنسان حيوان وكل ناطق حيوان، والحق الإيجاب، أعني كل إنسان ناطق. وإذا بدلنا الكبرى بقولنا وكل فرس حيوان كان الحق السلب، نحو لا شيء من الإنسان بفرس. وأما إذا كانتا سالبتين فلأنه يصدق لا شيء من الإنسان بحجر ولا شيء من الفرس بحجر، كان الحق السلب. ولو بدلنا الكبرى بقولنا لا شيء من الناطق، ولو بدلنا الكبرى بقولنا لا شيء من الناطق بحجر كان الحق الإيجاب، بخلاف ما إذا وجد الاختلاف بين المقدمتين بالإيجاب والسلب. ومع هذا الشرط يلزم كلية الكبرى في هذا الشكل، وإلا لاختلف النتيجة، كقولنا لا شيء من الإنسان بفرس، وبعض الحيوان فرس، والحق الإيجاب. ولو قلنا بعض الساحل فرس كان الحق السلب، وهذا على تقدير إيجاب الكبرى، وأما على تقدير سلبها فإنه يصدق قولنا كل إنسان حيوان وبعض الجسم ليس بحيوان، والحق الإيجاب. وإذا قلنا بعض الحجر ليس بحيوان كان الحق السلب، ولم يذكر المصنف هذا الشرط. خوش. ئەمدى بۇ يەردە قال الشكل الرابع. مەتىن دېدىكى، ئەسىرۇددىن ئەبھەرى، بۇ كىتابنىڭ مەتنىنى يازغان كىشى. الشكل الرابع إلى آخره. تۆتىنچى شەكلى ۋە ئۇنىڭ ئاخىرى كەلگۈچە ئارىلىقتىكى ئەھۋاللار. ئۈچىنچىسى، ئىككىنچىسى، بىر، ئۇ قانداق شەرت نېمە قىلىنىدۇ دېگەندەك قانداق شەرت ئاستىدا بۇنىڭدىن نەتىجىگە ئېرىشىمىز، قانداق ئۇ مۇنتىج بولىدۇ، قانداق ئۇنى ئەقىم بولىدۇ، ئىلى ئاخىر، ئاخىرغىچە مۇشۇنداق دەيدۇ. مەن دەيمەنكىن، أقول من هذه الأشكال الأربعة المذكورة الشكل الرابع وهو بعيد عن التبع جدا. دەيمەن، بۇ يۇقىرى تىلغا ئېلىنغان تۆت شەكىلنىڭ قاتارىدىن بۇ تۆتىنچى شەكلى بۇ ئىنسانلارنىڭ تەبىئىتىدىن تولىمۇ يىراق بۇ. ئۇنىڭدىن لا يستحصل منه، لا يستحصل منه ياكى لا يستحصل منه المطلوب إلا بالتعسر. ئۇنىڭدىن مەتلۇبقا ئېرىشكىلى بولمايدۇ. ھاسىل قىلمايدۇ. بۇ تۆتىنچى شەكىلدىنچۇ مەتلۇب نەتىجىنى ئېرىشىلمەيدۇ، ئېرىشكىلى بولمايدۇ. إلا بالتعسر، لېكىنلا خېلى قىينىلىش بىلەن، خېلى زورلىنىش بىلەن، خېلى بىر تەلەپ تەپچۈرگەن چاغدا، باش قوتۇرغان چاغدا، ئانىڭدىن كېيىن بۇ مەتلۇب نەتىجىگە ئېرىشكىلى بۇ تۆتىنچى شەكىلدە دەيدۇ. ئىنساننىڭ تەبىئىتىدىن تولىمۇ سەل ئۇزاق. وإنما يستحصل بالأشكال الباقية بالتيسر. ۋە بۇنىڭ مۇقابىلىدە بار، تۆتىنچى شەكىلنىڭ مۇقابىلىدە بار، ئۈچ قانداق بولىدۇ دېگەندە، چوقۇم بۇ ئېرىشكىلى بولىدۇ. يستحصل. ئۇنىڭ ئۈچۈن بىر نەرسە ئېرىشىش تەلەپ قىلىنىدۇ. قالدى شەكىللەر بىلەن بالتيسر. ناھايىتى ئاددىي، ئوڭايلاملا. يا شەكىللەرنى ئەۋۋەل قايتۇرىمىز، يا بولمايدۇ قايتۇرماي، ئۆزىنىڭ ئاشۇ پېتى قويساقمۇ، سەل بىر پەھمى تەبىئىتى مۇستەقىم، ئەقلى سەلىم ئادەملا بولسا، بۇنىڭدىن شۇ مەتلەم، مەتلۇبقىچۇ ئېرىشەلەيدۇ. بىرىنچىسى قايتۇرمايمۇ؟ قايسىنى؟ ئىككىنچى ۋە ئۈچىنچىسىدە. ئەمما تۆتىنچىسى سەل تەبىئەتتىن يىراق دەيدۇ. چوقۇم ھاسىل قىلىش تەلەپ قىلىنىدۇ قالدى شەكىللەر بىلەن. قالدى قايسى؟ ئىككىنچى ۋە ئۈچىنچى بىلەن. تۆتىنچىسى مۇشۇنداق تەبىئەتتىن يىراق. قالدىسى ئەمدى ئۈچىنچىسى ۋە ئىككىنچىسى. ئۇلار بىلەنچۇ ئوڭايلىقلا نەتىجىگە ئېرىشكىلى بولىدۇ دەيدۇ. ئەمما ئەۋۋەلقىسىغۇ بەييىنغۇ بۇ روشەن. ھەم شۇنى قايتقاندىن كېيىن. ومن هذه الباقية ما هو أقرب إلى التبع. ۋە مۇشۇ قالدى، ومن هذه الباقية ما هو أقرب إلى التبع. بۇ قالدى نېسىنىڭ قاتارىدىندۇر. ومن هذه الباقية. مۇشۇ تۆتىنچى شەكىلدىن باشقا قېلىپ قالغىنىنىڭ قاتارىدىن بىر نەرسىكى، ئۇ بولسا ئەڭ يېقىن، تەبىئەتكە ئەڭ يېقىن بولغان. مۇشۇ تۆتىنچى شەكىلدىن، ومن هذه الباقية. باشقا قېلىپ قالغانلىرىدىن، مۇشۇ ئۈچ شەكىلى، بىرىنچى، ئىككىنچى، ئۈچىنچىسىدىن، مۇشۇ ئۈچىگە قارىغاندا، ما هو أقرب إلى التبع. ئىنساننىڭ تەبىئىتىگە ئەڭ يېقىن شەكلىمۇ بار. ئۇ قايسى دېسە، ئۇ شەكىل ئەۋۋەل. خوش. والباقية ھە، بولدى، بولدى. والباقية أعني الثانية والثالثة والرابعة ترد عند الاحتياج إلى الأول. قالغىنى ئەمدى. قايسى؟ ئاي، بىرىنچىسىدىن باشقا قېلىپ قالغىنى. شەكىل ئەۋۋەل ئىنساننىڭ تەبىئىتىگە ناھايىتى يېقىن بولغاندىكىن، بۇ ناھايىتى نەتىجە ئالماق، مەتلۇپقا ئېرىشمەك ناھايىتى ئوڭاي. قاپ قالغانلىرى چۆزى، قاپ قالغانلىرى خالايمەن ئۇ قالغىنىدىن شەكلى سانى، شەكلى سالىس، شەكلى رابىنى. ترد عند الاحتياج إلى الأول. قايتۇرۇلىدۇ بۇ قالدى ئۈچ شەكلى، ئىككىنچى ئۈچ تۆتنى ھاجەت چۈشكەن چاغدا شەكلى ئەۋۋەل قايتۇرۇلىدۇ. والذي له طبع مستقيم وعقل سليم لا يحتاج إلى رد الشكل الثاني إلى الأول. ئەمدى ناھايىتى تەبىئىتى تۇراقلىق، راۋرۇس، ئەقلى ساغلام، بېجىرىم، گالدىگۇلدۇڭ ئەمەس. مۇنداق بىر ئادەم ھاجەت چۈشمەيدۇ، موھتاج بولمايدۇ. بۇ شەكلى سانىينى قايتۇرۇشقا شەكىل ئەۋۋەلغا. لا يحتاج إلى رد الشكل الثاني إلى الأول. شەكلى سانىينى شۇ شەكلى ئەۋۋەلگە قايتۇرماسلىقلا ئۇنىڭدىن بىر مەتلەپكە ئېرىشەلەيدۇ دەيدۇ. چۈنكى شەكلى سانى شەكلى ئەۋۋەلگە يامان بەك يېقىن. چۈنكى سۇغرادا ئورتاق. شەكلى ئەۋۋەلدىمۇ سۇغرا دېمىتى، ھەددىل ئەۋسەت مەھمۇلتى، كۇبرادا مەۋزۇ. شەكلى سانىيدىچۇ، ئۇنىڭدىمۇ سۇغرادا مەھمۇل، كۇبرادىمۇ مەھمۇل. دېمەك، سۇغرادا شەكلى سانى، شەكلى ئەۋۋەلدىچۇ، شەكلى ئەۋۋەلگە مۇشتەرەك، ئورتاق. لأنه أقرب الباقين إليه. چۈنكى ئۇ شەكىل سانى قالدى شەكىللەرنىڭ ئەڭ يېقىنراقىدۇر ئۇ شەكىل ئەۋۋەلغە. لأنه أقرب الباقين إليه. نېمە ئۈچۈن؟ لمشاركته إياه في الصغرى. نېمىشقا؟ ئۇ شەكىل سانىنىڭ ئورتاق بولغانلىقىنىڭ جەھىتىدىن، إياه، ئۇ شەكىل ئەۋۋەلغە سۇغرادا. ئىككىلىسى ھەددىل ئەۋسەتچۇ شەكىل ئەۋۋەلدىمۇ، ھەددىل ئەۋسەت سۇغرادا بولىدۇ. كۇبرادا مەۋزۇ، كۇبرادا مەۋزۇ، سۇغرادىچۇ مەھمۇل. ھەددىل ئەۋسەت شەكىل سانىدا، سۇغرادا مەھمۇل، كۇبرادا مەۋزۇ بولىدۇ. شەكىل ئەۋۋەلدە. شەكىل سانىچۇ ھەددىل ئەۋسەت سۇغرادا مەھمۇل، كۇبرادا مەھمۇل. دېمەك، بۇ يەردە شەكىل سانى شەكىل ئەۋۋەلدىچۇ سۇغرادا ھەددىل ئەۋسەتنىڭكى مەھمۇلدا بولۇشىدا ئورتاقلاشتى. ئاشۇ جەھەتتىن شەكىل سانى شەكىل ئەۋۋەلگە ناھايىتى يېقىن. ئۇنىڭغا ناھايىتى تەبىئىتى مۇستەقىم، ئەقلى سەلىم ئادەم بۇنى شەكىل سانىنى شەكىل ئەۋۋەلگىچۇ قايتۇرۇشقا موھتاج بولمايدۇ دەيدۇ. ئۇ سۇغرا بولسا، وهي أشرف المقدمتين لاشتمالها على موضوع المطلوب. ئۇ سۇغرا ئىككى مۇقەددىمەتەيننىڭ، مۇقەددىمەت سۇغرا ۋە مۇقەددىمەتىل كۇبرانىڭ ئەڭ شەرەپلىكراقى. مۇقەددىمەت سۇغرا شەرەپلىك دېمەكچى. مۇقەددىمەت كۇبراغا قارىغاندا مۇقەددىمەت سۇغراچۇ شەرەپلىكراق. ئاۋۇنىڭ مەرتىۋىسى، شەرىپى كۇبرانىڭ سەل تۆۋەنرەك. نېمە ئۈچۈن دېگەندە، لاشتمالها على موضوع المطلوب. نېمە دەپ بۇ مۇقەددىمەت سۇغرانى مۇقەددىمەتىل كۇبرادىن شەرەپلىك، مۇقەددىمەتىل كۇبرا شەرەپسىز، ئۇنى مۇنىڭدىن ئۈستۈن دەيمىز دېسە، ئۇ مۇقەددىمەت سۇغرانىڭ يوپۇشقانلىقنىڭ جەھىتىدىن مەقسەتنىڭ، نەتىجىنىڭ مەۋزۇسىغا، مەتلۇب ما يەردە نەتىجە، مەقسەت. نەتىجە قايسى؟ مەسىلەن، مىسالغا ئالايلۇق، العالم متغير وكل متغير حادث دېسەك، العالم متغير سۇغرا، وكل متغير حادث كۇبرا دېدۇق. بۇنىڭدا سۇغرادا ھەددىل ئەۋسەت نېمە بۇنىڭدا؟ مۇتەغەييىر. بۇ سۇغرا نېمىگە، بۇ نېمە بولدى دېگەندە، ئۇ سۇغرا، مەسىلەن، ئىككى مۇقەددىمەتەيننىڭ ئەڭ شەرەپلىكراقى دېدى. دېمەك، سۇغرا كۇبرادىن ئۈستۈن. نېمە ئۈچۈن؟ ئۇ سۇغرا يوپۇشقانلىقنىڭ جەھىتىدىن مەتلۇبنىڭ مەۋزۇسىغا. مەيدە مۇتەغەييىر دەۋاتتۇق، العالم متغير وكل متغير حادث دېگەن يەردە بۇ سۇغرا كۇبرادا بۇ قىياس بىر تۈز قىياس دەپ قارىغاندا، مۇتەغەييىر، كۇل مۇتەغەييىرنى ئېلىۋاتقاندىن كېيىن قېلىپ قالغان نەرسە نېمە بولدى؟ العالم حادث قېلىپ قالدى. دېمەك، العالم بۇ يەردە مەتلۇبنىڭ مەۋزۇيى بولدى. حادث مەھمۇل، ئالەم مەۋزۇ بولدى. مەتلۇب، يەنى نەتىجىنىڭ مەۋزۇسى بولدى. ئاي، مەتلۇبنىڭ مەۋزۇسىغا يوپۇشقانلىقى ئۈچۈن، نېمە؟ ئۇ سۇغرا، ئۇ ۋەجىدىن بۇ كۇبراغا قارىغاندا شەرەپلىكراق ياكى ئىككى مۇقەددىمەتەيننىڭكى ئەڭ شەرەپلىكراق بولغان بولىدۇ دەيدۇ. مۇشۇنىڭغا يوپۇشقاچقا، مۇشۇ مەتلۇبنىڭ مەۋزۇيىغا يوپۇشقاچقا، بۇ شەرەپلىك دېيىلىدۇ. ئۇ ۋەجىدىن بۇ شەكىل سانى شەكىل ئەۋۋەلغا مۇشۇ جەھەتتىن ئورتاق ۋە ئۇنىڭغا يېقىنراق دەيدۇ. مەتلۇبنىڭ مەۋزۇغا يوپۇشقاچقا، كى، على موضوع المطلوب الذي هو أشرف من المحمول. ئۇ مەۋزۇ شەرەپلىكراقتى، مەھمۇلدىن مەۋزۇ يۈزلۈكراق، شەرەپلىكراق، ئېسىلراق. نېمە ئۈچۈن؟ لأن المحمول إنما يطلب لأجله. چۈنكى مەھمۇل دېگەن چوقۇم تەلەپ قىلىنىدۇ. ئۇ مەھمۇلنى، مەۋزۇنىڭ جەھىتىدىن. مەۋزۇنى بار دەپ بارغانلىقى ئۈچۈن، مەۋزۇ بولغانلىقى ئۈچۈن مەھمۇل كېلىدۇ. ئەگەر مەۋزۇ بولمىسا، ئۇ مەھمۇلنىڭ ھېچقانداق قىممىتى بولمايدۇ. ئۇ ھېلىقى بىر نەرسە بولغاندا، بىر ماددا، بىر جىسىم، بىر مەھكۇمۇن ئەلەي ياكى ئۇنىڭغا قويۇلىدىغان بىر مەۋزۇ بولغان چاغدا مەھمۇل كېلىشى كېرەك. مۇبتىدا بولمىسا خەبەرنى ئۇ بىر يۈكلەيدىغان يەر بولمايدۇ. نېمە بىلەن، ئۇ خەبەر بىلەن، ئۇ ھۆكۈم بىلەن نېمىنى ئۈستىگە ھۆكۈم قىلىنىدۇ؟ دېمەك، بۇنىڭدا بىر نېمە بولۇشى كېرەك؟ مەۋزۇ بولۇشى كېرەك. دېمەك، مەھمۇل چوقۇم تەلەپ قىلىنىدۇ. ئۇ مەھمۇل ئۈچۈن مەۋزۇنىڭ جەھىتىدىن تەلەپ قىلىنىدۇ. مەۋزۇ بولغاچقا مەھمۇل كەلدى. ئەگەر بۇ مەۋزۇ بولمىسىدى، مەھمۇل كەلمەيتتى، مەھمۇلنىڭ ھېچقانچە قىممىتى بولمايتتى. بۇ يەردە بۇ سۇغرانىڭكى ئەشرەپ، ئېسىلراق بولۇشى نەتىجىنىڭ مەۋزۇسىغا ئېرىشكەچكە، ئاش مەۋزۇ نەتىجىنىڭ، يەنى مەتلۇبنىڭ مەۋزۇسىغا يوپۇشقاچقا، شۇنى ئۆز قوينىغا ئالغاچقا، شەرەپلىك بولدى دەيدۇ. يەنى ئۇ شەرەپلىك بولۇشى، ئۇ مەھمۇلدىن مەۋزۇنىڭ شەرەپ بولۇشى، مەھمۇل دېگەن مەۋزۇ ئۈچۈنلا تەلەپ قىلىنغان نەرسە. ئەگەر مەۋزۇنى دەپ ئۇنى ئىزدەيمىز، ئەكېلىمىز. مەۋزۇ بولمىسا مەھمۇلنىڭ ھېچقانچە قىممىتى بولمايدۇ. ئۇ نېمىگە، نەگە ھەملە قىلىدىغان گەپ ئۇنى؟ مەۋزۇ بولۇشى كېرەك دەسلەپكى قەدەم دەيدۇ. ئانىڭدىن كېيىن مەھمۇل كېلىدۇ دەيدۇ. شۇ ۋەجىدىن مۇشۇ نەتىجىنىڭكى ئەڭ شەرەپلىكراق بولغان مەۋزۇغا سۇغرا يوپۇشقانلىقنىڭ جەھىتىدىن ۋە ئۇ شەكلى سانىينىڭ شەكلى ئەۋۋالغا سۇغرادا ئورتاق بولغانلىقنىڭ جەھىتىدىن، بۇنىڭ ئۈچۈن ئەقلى سەلىم، تەبىئىتى مۇستەقىم ئادەم شەكلى سانىينى شەكلى ئەۋۋالغا قايتۇرۇشقا ھاجەت چۈشمەيدۇ دەيدۇ. اعلم أن الشكل الثاني إنما ينتج إن كانت مقدمتاه أي الصغرى والكبرى فيه مختلفين بالإيجاب والسلب. بىلىپ قويۇڭ، ئەي بىلگۈچى، ئوقۇغۇچى. ھەقىقەتەن شەكلى سانىي، شەكلى ئەۋۋەلنىڭ بىرەر قۇر قىسقىچە، ئۇنى ئازراق تونۇپ ئۆتتۇق. ئەمدى شەكلى سانىي چوقۇم نەتىجە بېرىدۇ. شەكلى سانىينىڭ شەرتى مانداقتا دېمەكچى. قاچان، قەيەردە، نېمە ئۈچۈن نەتىجە بېرىدۇ دېگەندە، قايسى سۈپەت شەرت ئاستىدا نەتىجە بېرىدۇ دېگەندە، بىلىپ قويۇڭ، ئەي بىلگۈچى. چوقۇم شەكلى سانىي، جەزمەن بۇمۇ نەتىجە بېرىدۇ. قاچان، قايسى ۋاقىتتا، قەيەردە ئەگەر بولغان بولسا، بۇ شەكلى سانىينىڭكى ئىككى مۇقەددىمىسىدىكى سۇغرا كۇبرا، يەنە سۇغرا كۇبراسى. بۇنىڭدا مۇجىب سالىب بىلەن بىر-بىرسىگە زىتمۇزىت مۇختەلىپ بولسا بولىدۇ. سۇغرا مۇجىب بولسا، كۇبرا سالىب يا ئۇنىڭ ئەكسى مۇنداق بولسا بولىدۇ. يەنى، أي إذا كانت إحداهما موجبة يكون الأخرى سالبة. ئىككىسى بىرسى مۇجىب بولسا، يەنە بىرسى سالىب بولۇشى كېرەك. مۇشۇ دېمەك، مۇشۇ شەرت ئاستىدا شەكلى سانىي نەتىجە بېرىدۇ دەيدۇ. ھەر شەكىلنىڭ ئۆزىگە لايىق شەرتى بار. مەسىلەن، شەكلى ئەۋۋەلنىڭ نېمە ئىدى؟ شەكلى ئەۋۋەلنىڭ ئىجابى سۇغرا، كۇللىيەتۇل كۇبرا دېدۇق. سۇغرا مۇجىب بولۇشى كېرەك، كۇبرا كۇللىي بولۇشى كېرەك دېگەن. شۇ شەرت ئاستىدا شەكلى ئەۋۋەل نەتىجە بېرەتتى. ئەمما شەكلى سانىي نەتىجە بېرىدۇ قاچان؟ بۇ مۇقەددىمەتەين ئەس-سۇغرا ۋەل كۇبرا. سۇغرا ۋە كۇبرادىن ئىبارەت بۇ ئىككى مۇقەددىمە، بۇ ئىجاب ۋە سەلب بىلەن مۇختەلىپ بولسا بولىدۇ. ئىككىسىنىڭ بىرسى، يەنى ئىجاب سەلب بىلەن مۇختەلىپ بولسا بولىدۇ دېگىنى، ئىككىسىنىڭ بىرسى، قايسى بىرسى، مەيلى سۇغرا بولسۇن، مەيلى كۇبرا بولسۇن، قايسى بولسا بولسۇن، بىرسى مۇجىب بولسا، يەنە بىرسى سالىب بولۇشى كېرەك. مۇشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە شەكلى سانىي نەتىجە بېرىدۇ دەيدۇ. وإلا لكانتا إما موجبتين أو سالبتين. ئەگەر ئۇنداق بولمىغاندا، ئەمما ئىككىلىسىچۇ، بۇ ئىجاب سەلب بىلەن مۇختەلىپ بولماپتۇ. بۇ شەكلى سانىي دېمەك، ئىجاب سەلب بىلەن مۇختەلىپ بولسا بولىدۇ، شەرت شۇ دېدى. وإلا، ئەگەر ئۇنداق مۇختەلىپ بولمىسىچۇ، لكانتا، يا ئەلبەتتە بولغان بولا، بۇ ئىككى مۇقەددىمەتەيننىڭ ھەر ئىككىلىسى، سۇغرا ۋە كۇبرا ھەر ئىككىلىسى، ئىككىلىسى يا مۇجىب بولۇشى توغرا كېلىدۇ، يا ھەر ئىككىلىسى سالىب بولۇشى توغرا كېلىدۇ. ما سۈرەتتە نەتىجە بەرمەيدۇ، مۇختەلىپ بولمىغان قەدەر. وأيا ما كان، يتحقق الاختلاف في النتيجة. قانداق بولسا بولسۇن، مەيلى ئىككىلىسى مۇجىب بولسۇن ياكى ئىككىلىسى سالىب بولسۇن، وأيا ما كان. قانداق بولسا بولسۇن، نەتىجىدە ئىختىلاپ يۈز بېرىپ قېلىپ قالىدۇ، ئىختىلاپ مەۋجۇت بولۇپ قېلىپ قالىدۇ. شۇنىڭ ئۈچۈن شەكلى سانىيدىچۇ بۇ كەيپىيەتتە مۇختەلىپ بولسا بولىدۇكى، ئىككىسىنىڭ بىرسى مۇجىب بولسا، يەنە بىرسى سالىب بولۇش شەرت. بۇنىڭسىز بۇ نەتىجە مۇستەقىم بولمايدۇ ۋە نەتىجىدىچۇ، ئۇ ۋاقىتتا نەتىجە بەرمەيدۇ. نەتىجە ئىختىلاپ يۈز بېرىپ قالىدۇ دەيدۇ. قانا باقايلىق ماقۇل. ئەگەر ئىككىسى ئىجاب سەلب بىلەن مۇختەلىپ بولمىسا، أما إذا كانتا موجبتين. بۇ ئىجاب سەلب بىلەن مۇختەلىپ بولماي، ئەمما قاچانكى بولسا بۇ مۇقەددىمەتەين، بۇ شەكلى سانىيدىن بىرىككەن مۇقەددىمەتەين، مۇقەددىمەت سۇغرا ۋەل كۇبرا، ھەر ئىككىلىسى مۇجىب بولۇپ قېلىپ قالسا قانداق مۈشكۈل چىقىدۇ؟ نېمە پۇتلىشىدۇ؟ أما إذا كانتا موجبتين. ئىككىلىسى مۇجىب بولۇپ قالسا قانداق بولىدۇ دېسە، فلأنه يصدق. چۈنكى راست بولىدۇ-دە، كل إنسان حيوان، بۇ راست. وكل ناطق حيوان، بۇمۇ راست. ھەر ئىككىلىسى راست، توغرا. ئىنساننىڭ ھەممىسى ھايۋان دەپتۇق، توغرا. سۆزلىگەن نەرسىنىڭ ھەممىسى ھاياتلىق، بۇنىڭ جانلىق، جان، نېمىسى بار، جېنى بار، ھايۋان دەپتۇ، بۇمۇ توغرا. والحق إيجاب، ھەق بۇ مۇجىبە. يەنى مۇجىب بولۇشكى قايسى؟ كل إنسان حيوان. كل إنسان حيوان وكل ناطق حيوان. ھە، ئۇ ۋاقىتتا ماۋۇ شەكلى سانىي بولغاندىن كېيىن، شەكلى سانىيدا ھەددىل ئەۋسەت نېمىتى؟ سۇغرادىن مەھمۇل بولۇش، كۇبرادىن مەھمۇل بولۇش. كل إنسان حيوان دېسەك، ھەددىل ئەۋسەت نېمە بولدى؟ ھايۋان بولدى. كۇبراچۇ، وكل ناطق حيوان. بۇنىڭدا كۇبرادىن مەھمۇل بولدى، ئۇنىڭدىمۇ ھايۋان. كل إنسان حيوان وكل ناطق حيوان. ھايۋان ۋە ھايۋان دەۋاتتۇق. نەتىجە نېمە قېلىپ قالدى؟ كل إنسان ناطق. بۇ توغرا. نەتىجە ئىجاب. ھەق گەپ مۇجىب بولۇش. ئىنساننىڭ ھەممىسى سۆزلەيدىغان بولۇش گەپ. بۇ سۆزلەيدىغان، بۇ ئىنساننىڭ ھەممىسى سۆزلىگۈچى دېگەندەك، مانا، بۇ ھەق گەپ مۇجىب بولۇش. بۇ توغرا. ئەم بۇنىڭ ئۆزىنى ئىككىلىسى مۇجىب بولغاندا بەزى ۋاقىتتا مانا نەتىجە مۇختەلىپ بولۇپ قالىدىكەن شۇ. ئىككىلىسى مۇجىب بولغاندا يا ھەر ئىككىلىسى سالىب بولۇپ قالغاندا نەتىجىدە ئىختىلاپات يۈز بېرىپ قېلىپ قالىدۇ. ئىككىلىسى مۇجىب بولغاندا مەن ما شەكىلدىغۇ ھەق گەپ مۇجىب بولۇش. ئۇ ۋاقىت كل إنسان نېمە بولدى؟ ناتىقۇن بولدى. ھايۋان ۋە ھايۋان. ھەددىل ئەۋسەتنى ئېلىۋاتتۇق. شەكىل سانىينىڭكى شەرتى ھەددىل ئەۋسەت، ئىككى مۇقەددىمەتەين مۇختەلىپ بولغاندىن سىرت، سۇغرادىمۇ ۋە كۇبرادىمۇ ھەر ئىككىلىسىدە ھەددىل ئەۋسەت مەھمۇل بولۇشى كېرەكتى. ھايۋان ۋە ھايۋان، ئەنە، كل إنسان حيوان وكل ناطق حيوان دېگەندە ھەر ئىككىلىسى مەھمۇل بولدى، ئېلىۋاتتۇق، كل إنسان ناتىق قېلىپ قالدى. بۇ توغرا مانا. ھەق گەپ ئىجاب، بۇ توغرا. يەنى خالايمەن ئىجاب دېدى، كل إنسان ناتىق دېگەن گەپنى، بۇ توغرا. ئەم بىز بۇنى ئالماشتۇرۇپ باقايلى. وإذا بدلنا الكبرى بقولنا كل فرس حيوان. كۇبرانى ئالماشتۇرۇپ باقايلى. سۇغرا قايسىتى؟ كل إنسان حيوان. كۇبرانى، وإذا بدلنا الكبرى. كۇبرا قايسىتى؟ كل ناتق حيوان. ئاي، كل ناتق حيواننىڭ ئۆزىنى باشقا يەنە بىر بىزنىڭ بىر كل فرس حيوان. كل فرس حيوان توغرىتى بولمىسا. سادىقتى. مۇنىڭغا ئۆتكەپ باقايلى. قانداق نەتىجە چىقىدىكەن؟ نەتىجە ئىختىلاپ بولامدۇ بولمامدۇ؟ مانا قاراپ باقايلى. كل إنسان حيوان. وإذا بدلنا الكبرى. ئەمدى كل إنسان حيوان وكل ناطق حيواننىڭ ئۆزىدىكى كۇبرانى ئالماشتۇرۇپ باقايلى. سۇغرا ئۆز پېتى قېلىۋەرسۇن، كل إنسان حيوان دېگەن. وكل ناتق حيوان دېگەن كۇبرانى يوق قىلىپلا ئورنىغا وكل فرس حيوان دېگەن گەپكە بىز يۆتكەپ باقايلى. وإذا بدلنا الكبرى بقولنا وكل فرس حيوان. دېمەك، كل إنسان حيوان وكل فرس حيوان دەپ يۆتكەپ باقايلى كۇبراغا. ھايۋان دەۋاتتۇق. ھايۋان دەۋاتتۇق. كل إنسان حيوان وكل فرس حيوان. ھايۋان ۋە ھايۋان ھەددىل ئەۋسەت. ھەر ئىككىلىسى مەھمۇل بولدى، مۇتەكەررىر. بۇنى ئېلىۋاتتۇق. قېلىپ قالغان نېمە بولدى؟ كل إنسان فرس. ئىنساننىڭ ھەممىسى ئات دېگەن نەتىجە بولدى. بۇ يالغان. بۇ كازىب. بولدى، كان الحق السلب. بۇنىڭدىكى ھەقىقەت نەدە؟ بۇنى ئېلىۋېتىش، سەلب قىلىۋېتىش. ئىنساننىڭ ھەممىسى ئات دېگەن يالغان بۇ. ئىنساننىڭ ھەممىسى ئات دېگەن گەپنىڭ ئۆزىنى سەلب قىلىش ھەق. يەنى ئىنساننىڭ ھەممىسى ئات ئەمەس دېيىش بۇ توغرا. كان الحق السلب. بولدى، ھەق سەلب بولدى. لا شيء من الإنسان بفرسنغا ئوخشاش. ئىنساندىن ئات بولۇپ قالغان ياكى ئاتتىن ئىنسان بولۇپ قالغان بىر نەرسە يوق. كل إنسان فرس دېگەن گەپ بۇ يالغان بولىدۇ. ھەق گەپ بۇ، دېمەك، بۇ مۇجىبە يالغان بولۇپ قالىدۇ بۇ يەردە. سالىب ھەق بولىدۇكى، لا شيء من الإنسان بفرس دېيىش بۇ ھەق بولغان بولىدۇ. دېمەك، نەتىجە ھەر ئىككىلىسى مۇجىب بولۇپ قالسا، مانا ئوخشاش ھاشاكەش، مانا ئوخشاش مۈشكۈل لازىم كېلىپ قېلىپ قالىدۇ. مۇشۇنىڭغا ئوخشاش نەتىجىدە ئىختىلاپات مەۋجۇت بولۇپ قېلىپ قالىدۇ. شۇڭا بۇ ئىككىسى سۇغرا ۋە كۇبرا نېمە بولۇشى كېرەك؟ مۇختەلىپ بولۇشى كېرەك. بۇ سۇغرا كۇبرا نېمىدە؟ بۇ كەيپتە. ئىككىسىنىڭ بىرسى مۇجىب بولسا، يەنە بىرسى سالىب بولۇش. مۇشۇ شەرتى ئاستىدا شەكلى سانى ئانىڭكى نەتىجە بېرىدۇ دەيدۇ. ئۇنىڭدىن باشقا، ئىككىلىسى مۇجىب بولۇپ قېلىپ قالسا، مانا مۇنىڭغا ئوخشاش ئەھۋال لازىم كېلىپ قېلىپ قالىدىكەن. ئىككىلىسى مۇجىب بولسا، يەنە بولمايدىكەن. ئىككىلىسى مۇختەلىپ بولسا بولىدىكەن. ئەگەر ئۇ ئىككىلىسى مۇجىب بولماي، ھەر ئىككىلىسى سالىب بولۇپ قېلىپ قالسا، ئۇنىڭدىن كېلىدىغان مۈشكۈل نېمە ئىدى دېسە، وأما إذا كانتا سالبتين فلأنه يصدق لا شيء من الإنسان بحجر ولا شيء من الفرس بحجر. ئەگەر بۇ ھەر ئىككىلىسى سۇغرا ۋە كۇبرا شەكلى سانىدە، ھەر ئىككىلىسى، ئىككىلا مۇقەددىمەتەين مۇختەلىپ بولماي، پەرزەن ئەگەر ئىككىلىسى سالىب بولۇپ قاپتۇ. مەسىلەن، چوقۇم راست بولىدۇ. لا شيء من الإنسان بحجر دېدۇق، بۇ توغرا. ئىنساندىن تاش بولغان نەرسە يوق دېدۇق، بۇمۇ راست. سالىب بولدى، ئەنە سادىق بولىدۇ. ولا شيء من الفرس بحجر. پەرەستىن ھەجەر بولغان بىر نەرسە يوق دېدۇق، بۇمۇ توغرا. ئىككىلىسى سالىب بولغاندا، لا شيء من الإنسان بحجر ولا شيء من الفرس بحجر. قارىساق، ھەر ئىككىلىسى سالىب كۈللىيە. سالىب بولۇپ قېلىپ قالسا، ماۋۇ راست بولىدۇ. چۈنكى راست بولىدۇ، لا شيء من الإنسان بحجر ولا شيء من الفرس بحجر. ھەق سالىب. ھەق نېمە؟ سەلب. توغرا بۇنىڭدىن لا شيء من الإنسان، نېمە؟ لا شيء من الإنسان بحجر ولا شيء من الفرس بحجر. لا شيء من الإنسان بفرس دېگەن نەتىجە بەردى. ھەجەر، ھەجەر ئىككىلىسى مەھمۇل بولغان ھەددىل ئەۋسەتنى ئېلىۋاتقاندىن كېيىن قالغىنى لا شيء من الإنسان بحجر بولدى. ھەق گەپ نېمە؟ سەلب زادى. ئىنساندىن ھەجەر بولغان نەرسە يوق دېيىش ھەق بۇ. سەلب ھەق بۇ يەردە. تامام. بۇنىڭغۇ شۇنداق ئىكەن. ولو بدلنا الكبرى ئەمدى. بىز كۇبرانى بىر يۆتكەپ باقايلى قانداقتۇ؟ لا شيء من الإنسان بحجر ولا شيء من الفرس بحجر. كۇبرا قايسىتى؟ ولا شيء من الفرس بحجر دېگەن. مۇش كۇبرانىڭ ئۆزىنى بىزنىڭ سۆزىمىزگىكى لا شيء من الناطق بحجر دېگەن گەپكە يۆتكەپ باقايلى. نېمە بولىدۇ ۋاقىتتا؟ لا شيء من الإنسان بحجر. لا شيء من الناطق بحجر. ھەجەر بىلەن ھەجەرنى ئەپ تاشلىۋەتتۇق. لا شيء من الحجر، لا شيء من الإنسان بحجر. كۇبرانىڭ ئورنىغا ما يەنە بىر قەزىيەنى ئەكەلدۇقكى، لا شيء من الناطق بحجر دەپ بۇنى كۇبرانى ئالماشتۇرۇپ باقتۇق. نېمە بولدى؟ لا شيء من الإنسان بحجر، لا شيء من الناطق بحجر. ھەجەر، ھەجەرنى ئەۋەتتۇق. قېلىپ قالغان نېمە بولدى؟ لا شيء من الإنسان بناطق. ئىنساندىن سۆزلىگۈچى نەرسە يوق دەپ. ئەمەلىيەت شۇنداقمۇ؟ ھەق گەپ نېمىتى؟ ھەق گەپ ئىجاب. ئىنساننىڭ ھەممىسى سۆزلىگۈچى زادى. ھە، دېمەك، بۇ مۈشكۈل نەدىن كەلدى دېگەندە، ھەر ئىككىلا سالىب بولۇپ قېلىپ قالسا، مانا مۇشۇنىڭغا ئوخشاش مۈشكۈل لازىم كېلىدۇ. مۇشۇنىڭغا ئوخشاش نەتىجىسى ئىختىلاپات مەۋجۇت بولۇپ قالىدۇ. شۇڭا نېمىدە بۇ، كەيفتە مۇختەلىپ بولۇش كېرەك. ئىككىسىنىڭ بىرسى مۇجىب بولسا، يەنە بىرسى سالىب بولۇش كېرەك دەيدۇ. بخلاف ما إذا وجد الاختلاف بين المقدمتين بالإيجاب والسلب. ئەمدى بىر نەرسىنىڭ خىلاپى بىلەنكى، ئەگەر بۇ مۇقەددىمەتەين سۇغرا ۋەل كۇبرا ئارىسىدا ئىجاب سەلب بىلەن مۇختەلىپ بولغان ۋاقىتتىچۇ دەيدۇ. بخلاف، بىر نەرسىنىڭ خىلاپى بىلەنكى، قاچان تېپىلىپ قالسا ئىختىلاپ، ئىككىسىنىڭ بىرسى مۇجىب بولسا، يەنە بىرسى سالىب بولسا، ئىككى مۇقەددىمەينىڭ ئارىسىدا ئىختىلاپ بولغان نەرسىنىڭ، ئىختىلاپ تېپىلغان نەرسىنىڭ خىلاپى بىلەنكى، ئەگەر ئىختىلاپ تېپىلىپ قېلىپ قالسا، بۇنىڭ خىلاپى بىلەنكى، بۇنىڭدىچۇ ھېچقانداق نەتىجىچۇ نېمە بولمايدۇ؟ ئىختىلاپ يۈز بەرمەيدۇ. بىر نەرسىنىڭ خىلاپى بىلەنكى دېگەنلىك، بۇنىڭدا نەتىجىدە ئىختىلاپ يۈز بەرمەيدۇ. بىر نەرسىنىڭ خىلاپى بىلەنكى قاچان ئىختىلاپ تېپىلىپ قېلىپ قالسا، مۇقەددىمەتەيننىڭ ئارىسىدا، سۇغرا ۋە كۇبرا ئارىسىدا شەكلى سانىيدا ئىجاب سەلب بىلەن ئىختىلاپات يۈز بېرىپ قېلىپ قالسا، بۇ نەتىجە مۇستەقىم بولىدۇ. نەتىجە ھېچقانداق ئىختىلاپ بولمايدۇ. بۇنىڭ خىلاپى بىلەن. ئۇنداق بولماي، نەتىجە يا ئىككىلىسى نېمە، بۇ يا ئىككىلىسى سالىپ بولۇپ قاپتۇ، يا ئىككىلىسى مۇجىب بولۇپ قاپتۇ. دېمەك، ئىككىلىسىچۇ مۇختەلىپ بولماپتۇ. ما ھالەتنىڭ ئۆزىدە مۇشۇنداق نەتىجىچۇ ئىختىلاپات يۈز بېرىپ قاپ قالىدۇ. ئۇ ۋەجدىن ئىككى مۇقەددىمەتەيننىڭ بىرسى مۇجىبە، يەنە بىرسى سالىب بولۇش شەرت شەكلى سانىنىڭ دەيدۇ. قايسى بولسا بولسۇن. خوش. ومع هذا الشرط. ئەمدى بۇ يۇقىرىقى بىر شەرتى. شەكلى سانىنىڭ شەرتى نېمىكەن؟ ئىككى مۇقەددىمەتەيننىڭ، سۇغرا ۋە كۇبرانىڭچۇ مۇختەلىپ بولۇشى، ئىجاب سەلب بىلەن مۇختەلىپ بولۇش، بۇ شەرتكەن. ومع هذا الشرط، بۇ يۇقىرىقى شەرت قوشۇپ، بۇ شەرت بىلەن ھەم، ومع هذا الشرط يلزم كلية الكبرى في هذا الشكل. ھەم مۇشۇ شەرتتە، مانا يۇقىرىقى بىرىنچى شەرت بىلەنكى، اختلاف المقدمتين بالإيجاب والسلب دېگەن مۇشۇ شەرت بىلەن لازىم كېلىدۇ كۇبرا كۈللى بولۇش كېرەك. لېكىن بىر شەرت كۇبرا كۈللى بولسۇن ئۇ. ئەمما ئىككى شەرت نېمىسى، ئىككى مۇقەددىمەتەين، سۇغرا، مۇجىب سالىب بىلەن كۈللى نېمە مۇختەلىپ بولدى دەپ، لېكىنلا، كۇبرا كۈللى بولماي قېلىپ قالسا، يەنە بۇنىڭ نەتىجىدە ئىختىلاپات يۈز بېرىپ قېلىپ قالىدۇكى، مۇشۇ شەرت بىلەن، يۇقىرىقى شەرت بىلەن لازىم بولىدۇ كۇبرانىڭ كۈللى بولۇشىكى، كۈللى بولۇش لازىم. نەدە؟ في هذا الشكل. مۇشۇ شەكىلدە، قايسى شەكىلدە؟ مۇشۇ شەكلى سانىيدا كۇبرا ھەم كۈللى بولۇش كېرەك. اختلاف المقدمتين بالإيجاب والسلب، بۇ بىر شەرت. ئۇنىڭ سىرتىچۇ كۇبرا كۈللى بولۇش شەرت. مۇشۇ شەرت، مۇشۇ ئىككى شەرت ئاستىدا شەكلى سانى مۇنتىج بولىدۇ. ئەقىم بولمايدۇ. ئەقىم تۇغماس، نەتىجە بەرمەس ئەمەس. مۇنتىجكى نەتىجە بېرىدىغان بولىدۇ. وإلا لاختلف النتيجة. ئەگەر ئۇنداق بولمىغاندا، قانداق بولمىغاندا؟ مۇقەددىمەتەين ئىجاب سەلب بىلەن مۇختەلىپ بولمىسا ۋە كۇبرا كۈللى بولمىسا، نەتىجە ئېگىز-پەس بولۇپ، نەتىجىدىكى تەڭپۇڭلۇق يوقايدۇ. نەتىجىدە ئىختىلاپات يۈز بېرىپ قالىدۇ. وإلا لاختلف النتيجة. ئەگەر ئۇنداق بولمىغاندا، ئەلبەتتە مۇختەلىپ بولۇپ قالىدۇ نەتىجە. قاراپ باقايلى، مەسىلەن، بىزنىڭ سۆزىمىز ئوخشاشكى، لا شيء من الإنسان بفرس وبعض الحيوان فرس دېدۇق. مانا، مانادا سۇغرا، كۇبرا. نېمە بولمىدى؟ كۈللى بولمىدى. كۇبرانىڭ شەرتى كۈللى بولۇشى كېرەكتى. مۇقەددىمەتەيننىڭكى مۇختەلىپ بولدى. ئەۋۋەلقىسى مۇجىب كۈللى، ئىككىنچىسى مۇجىب جۈزئىي بولدى. لا شيء من الإنسان بفرس. مۇجىب كۈللى، سۇغرا مۇجىب كۈللى. وبعض الحيوان فرس. كۇبرا مۇجىبە جۈزئىيە. لېكىن كۇبرانىڭ شەرتى نېمىتى؟ كۈللى بولۇشى كېرەكتى. ئەگەر مۇشۇنىڭغا ئوخشاش نېمە بولۇپ قېلىپ قالسا، نەتىجە مۇختەلىپ بولۇپ قېلىپ قالىدۇ دەيدۇ. لا شيء من الإنسان بفرس وبعض الحيوان فرس دېگەن ئوخشاش. ئۇ ۋاقىتتا نەتىجە باقايلى. لا شيء من الإنسان بفرس وبعض الحيوان فرس. پەرەس ۋە پەرەس ئىككىسى ھەددىل ئەۋسەت سۇغرادىمۇ، كۇبرادىمۇ مەھمۇل بولغاچقا، ھەددىل ئەۋسەتنى ئېۋاتايلى، قېلىپ قالغىنى لا شيء من الإنسان بحيوان قېلىپ قالدى. ئىنساندىن ھاياتلىق ئىگىسى بولغان نەرسە يوق. بۇ توغرا ئەمەس. ھەق گەپ مۇجىبە، يەنى ئىنسان ھاياتتۇر. ھايات ساھىبى دېگەن گەپ بۇ ھەق. ئىنساندىن ھاياتلىقنى سەلب قىلىۋېتىشقا بولمايدۇ. بەلكىم ئىجاب قىلىمىز. ھەق گەپ ئىجابتۇر. ولو قلنا بعض الساحل فرس دېسەك، ۋە ئەگەر دېسەك بىز بعض الساحل فرس دېسەك، مەسىلەن، لا شيء من الإنسان بفرس وبعض الساحل فرس دەپتۇق. بۇنىڭدىچۇ دەيدۇ. ئىنساندىن پەرەس بولغان شەي يوق. ساھىلنىڭ بەزىسى پەرەس دەپتۇ. بۇنىڭدىن، پەرەس ۋە پەرەسنىڭ ئۆزىنى ئېۋاتايلى. لا شيء من الإنسان بساحل. ئىنساندىن كىشنەيدىغان نەرسە يوق دەپتۇق. بۇ توغرا. ھەق گەپ سەلب زادى. ئىنساندىن ئۇ ساھىلنى، كىشنەشنى تارتىۋېتىش، بۇ ھەق. ئىنسان ھېچقاچان كىشنىمەيدۇ، ھاڭرىمايدۇ، ئاتتەك، كىشنىمەيدۇ. كان الحق السلب. وهذا على تقدير إيجاب الكبرى. بۇ ئەمدى كۇبرا مۇجىب بولغان تەقدىردە مۇنداق بولىدۇ. كۇبرا مۇجىب بولغان تەقدىردە. قاچان؟ لا شيء من الإنسان بفرس وبعض الحيوان فرس ياكى بعض الساحل فرس دېگەندەك. كۇبرا مۇجىبە، وهذا على تقدير إيجاب الكبرى. كۇبرانى مۇجىبە دەپ تەقدىر قىلساق مۇشۇنداق بولىدۇ. وأما على تقدير سلبها، وأما كۇبرانىچۇ سالىبلىقىنى تەقدىر قىلغاندا، ئۇ كۇبرا سالىبە دەيلى. مەسىلەن، لا شيء من الإنسان بفرس، بعض الساهل ليس بفرس دېگەنگە ئوخشاش. مەسىلەن، ئۇنى تەقدىرگە، ئۇنىڭ سەلبىنى تەقدىر قىلايلى، سەلبىگە تەقدىر قىلغاندا، فإنه يصدق قولنا كل إنسان حيوان وبعض الجسم ليس بحيوان. چوقۇم سادىق كېلىدۇ، بىزنىڭ كل إنسان حيوان دېگەن گەپ توغرا. وبعض الجسم ليس بحيوان، بۇمۇ توغرا. ھەق گەپ توغرا زادى. والحق الإيجاب. بۇنىڭدىن ھايۋان، ھايۋان دەۋاتتۇق. نېمە قېلىپ قالغان نېمە؟ بعض الإنسان ليس بجسم دېگەن نەتىجە يۈرۈپ قالدى. ھەق گەپ توغرىكى ئىجاب بۇنىڭدا. بەلكىم ئىنساننىڭ بەزىسى نېمە ئۇ؟ جىسىم ئۇ. جىسىم ئەمەس دېگەنلىك خاتا. سالىب خاتا، ئىجاب ھەق. والحق الإيجاب. ئۇ سەلب قىلغان چاغدا مۇشۇنداق قىلىش لازىم كېلىدۇ دەيدۇ. وأما وإذا قلنا بعض الحجر ليس بإنسان. وإذا قلنا بعض الحجر ليس بإنسان كان الحق السلب. قاچان مىسال بىز دېسەك بىز، نېمە دەپ؟ مەسىلەن، كل إنسان حيوان. بعض الحجر ليس بحيوان دەپتۇق. كل إنسان حيوان، بعض الحجر ليس بحيوان دەپ. بۇ يەردە كۇبرا كۇللى بولماي، مانا جۈزئىي بوپتۇ. بۇ سۈرەتتە قانداق بولىدۇ دېگەندە، كل إنسان حيوان، بعض الحجر ليس بحيوان. بۇ ياقتىن ھايۋان، ھايۋاننى ئېلىۋاتتۇق، ھەددىل ئەۋسەت دەپ قاراپ، قالغىنى نېمە بولدى دېسە، بعض الحجر ليس بإنسان. تاشنىڭ، ئىنساننىڭ بەزى، تاش ئەمەستۇق. ھەق گەپ زادى تاشنى سەلب قىلىۋېتىش ئىنسانىيەتتىن. ھەق گەپ نېمە؟ سالىب توغرا. ئۇ نېمە ئەمەس، مۇجىب توغرا كەلمەي، سالىب ھەق. ئىنساننىڭ بەزىسى تاش ئەمەس زادى. ولم يذكر المصنف هذا الشرط. مۇسەننىپ ئەمما ما شەرتنى بۇ يەردە تىلغا ئالماپتۇ دەيدۇ. قايسى دېگەندە، بۇ مۇشۇ كۇبرانىڭكى كۇللى بولۇش دېگەن بۇ ئىككىنچى شەرتىنى مۇسەننىپ تىلغا ئالمىدى، زىكىر قىلمىدى دەيدۇ. بەلكىم باشقا مۇتەۋۋىلات كىتابلاردا ئۇزۇن بايان قىلغان بولسا كېرەك. خوش، دەرسىمىز مۇشۇنىڭ بىلەن كۇپايىلىمىز. داۋامى كېيىنكى سائەتتە بولىدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.